كنت اقول لك ان تكون لا solidarité qu'organise le ministère de la pêche et de l'aquaculture des productions halieutiques donc le marché agile le stand agile dit zouara en شهر رمضان l'objectif l'opération agile باش ندير les produits de la pêche à la disposition disponible par rapport au consommateur bon il nous a invité ou s'est invité nous de نخدم une dorade à un prix spécial لقنا بويا سيد اون دورات لا بويا باس باش كنا اضخم من اون سوب دو بواسون موا رمضان كي اذكرني شهر بعني كل اس دونك لينيسياتيف اسا كنخدم دونك لا ديريكسيون دو لا بيش اون كولابوراسيون افيك لا شومبر دو لا بيش سي دونك لا فونت بروموسيون دو بواسون نسي بور دونك فوندر لو بواسون دو بروديكتور ديريكتومون كونسوماتور بور فير بيسي دي بري